منتوار۔ داسہ برینہ پروگرام نا ایلو بشخ ئنا پارہ غا، کتاب آتا مون پاشی۔ آماچ ادبی دیوان نا 2018، 2019 نا کتاب آک، ہراتیٹی سوز و ہانم، ناول، رحیم زام، ایجکام، شاعری، عطا انجم نا، استاد رحیم ناز نا شاعری نا زند ئنا زوال، عبدالرازق ابابکی نا بے اللہ بندغی، براہوئی بلوچی زبان ءِ کنا پٹ و پول، امین عزیز آبادی، آزڑدہ شاعری، خواجہ موسم نگار، کنا علمی مٹ بدل، خواجہ افضل مراد، الف بے گل شوگی شاعری، احمد نعیم، صفر، عبدالنبی انجم، شاعری، چیانٹ، حسن ناصر، افسانہ۔ تو ای کرے خواست کیوہ چار سنگت آک تو مہمان تو اوار بریرہ کہ کتاب آتا مون پاشی کے۔ اسٹ تو ڈاکٹر سلیم کرد صاحب آن خواست کیوہ کہ او اسٹیج آ برے، کتاب آتا مون پاشی کے، مہمان تو اوار برے، اور نور خان نواب صاحب، اے ڈی بلوچ صاحب، ایلو ننا کنے بزرگ مچ آن بروک آ صحافی دانشور بابو ستار سیلانی صاحب آن خواست کیوہ او برے، کتاب آتا مون پاشی کے اسٹیج آ۔ شرف مند آک، دا دہ کتاب ارا سال اٹ ہراتیٹی آماچ ادبی دیوان نا دا خاصیت مسنے کہ او ادب نا ہر بشخ آ کتاب ساڑی کرینے۔ افسانہ مرے، شاعری مرے، پٹ و پول مرے، ترجمہ، دا کتاب آک کرے تالان کننگانو اور داتا مون پاشی نما مون آٹے اور مستی ہم انشاءاللہ کتاب آتا دا چرجوئی برجا سلو۔ منت وار۔